Salam. Hi there. I and my buddy Joe English are sending our regards. Joe, what should we do today? What should we do today? Wow. Okay. Interesting. Joe suggests that we go to AI and we use it to study common idioms in the field of business and other fields. يعني جو بيقترح ان احنا نروح للذكاء الاصطناعي ونستخدم الذكاء ان احنا نتعلم الايديومز او التعبيرات الاصطلاحيه في مجال البنوك وفي مجال الاعمال بشكل عام، طبعا في اللغه الانجليزيه، يعني اللغه الانجليزيه لاغراض البنوك والايه البزنس او الاعمال بشكل عام. فدعونا نروح للاي اي الذكاء الاصطناعي ونعمل الجزء ده مع بعض. احنا ممكن نقول الذكاء write 250 words about banking، وبعدين نقول له use as many banking idioms as possible. طبعا احنا عارفين ان البنوك هي مجال هام اللي هو القطاع المصرفي، وان البنوك الدولية وحتى المحلية جزء كبير منها بيعمل باللغة الانجليزية عشان يعني عمل الصفقات، وبالتالي احنا عايزين نتعلم ايه هي common idioms أو الاصطلاحات أو التعبيرات الاصطلاحية اللي هي المشهورة في مجال البنوك أو في مجال البانكينج. فطلبنا من الذكاء الاصطناعي إن هو يكتب لنا قطعة 250 كلمة، يعني تقريبا 20 سطر أو 22 سطر عن البنوك وأعمال البنوك، ويستخدم الايديومز المشهورة المستخدمة في مجال أعمال البنوك. تمام، هو كتب القطعة طبعا في أقل من دقيقة. هنتك على أيقونة المايكرو فون عشان نسمع هذا الكلام هو يقوله لنا عشان برضو نعمل براكتس على الليسننج. Banking, a cornerstone of the financial world, is a field replete with unique idioms that paint a vivid picture of its operations and practices. When someone breaks the bank, it implies that they've spent all their money or exceeded their financial limits. A situation no one wants to find themselves in. On the flip side, laughing all the way to the bank describes the satisfaction of making a profitable deal or investment. A prudent banker always banks on trustworthy investments, relying on their experience and market insight. However, even the best can face a run on the bank, a scenario where numerous clients withdraw their funds simultaneously, fearing the institution's collapse. To avoid such calamities, banks maintain cash cows, reliable sources of steady income, often through high interest loans or investments in stable markets. In the banking world, money talks, and it's crucial to understand the language of finance. Customers deposit their trust in a bank, hoping for secure savings and lucrative returns. Conversely, when someone is overdrawn, they've withdrawn more money than they had in their account, leading to hefty fees and penalties. Bankers often hedge their bets by diversifying investments to mitigate risk. They understand that a penny saved is a penny earned and emphasize the importance of saving. However, in the quest for higher returns, some might play fast and loose with risky ventures, hoping to cash in big. In essence, banking is a delicate dance of risk management, investment acumen, and customer trust. Those who navigate this terrain successfully often find themselves sitting on a gold mine, reaping the rewards of their financial savvy. طبعا قطعة ممتازة جدا عن البنوك وأعمال البنوك، وزي ما طلبنا من الذكاء الاصطناعي استخدم لنا ايديومز أو تعبيرات اصطلاحية مشهورة جدا في مجال أعمال البنوك. فأي حد مهتم بتعلم اللغة الإنجليزية في هذا المجال، أو أي حد يعمل في بنك مثلا بانكر أو غيره مهتم إن هو يعرف هذه الاصطلاحات in English، هيكون ده حاجة مهمة جدا بالنسبة له. طبعا القطعة ممكن نترجمها باللغة العربية، فاحنا ممكن نقول translate this into Arabic وبعدين نشوف هذه الاصطلاحات
اللي احنا اصلا عايزين نعرفها. يعني يترجت لنا 10 اصطلاحات مثلا يقولها لنا، بس قبل ما نعمل الاصطلاحات هنخليه يترجمها. Translate this text into Arabic. طبعا هيبدأ يترجم المقالة اللي كتبها عن البنوك وان هي ركن اساسي في عالم المال، ويبدأ يشرح بعض هذه الاصطلاحات اللي هو استخدمها تمام في القطعة. فانت تبقى عارف يعني القطعة ايه بالظبط، عن ايه، والتفاصيل او الديتيلز اللي هو اتكلم عنها. تمام، طيب دلوقتي جاء دور ان انت او ان احنا نقول له يعني give 10 examples of banking idioms from the text من النص. Explain or explaining each in one line. قول لنا 10 تعبيرات اصطلاحية من القطعة في مجال البنوك، واشرح كل اصطلاح في سطر واحد. اوكي؟ زي ما انتم شايفين كتب الاصطلاحات اهيت، العشر اصطلاحات تقريبا في دقيقة، والتزم باللي احنا طلبناه ان هو يشرح كل اصطلاح في مجال البنوك في سطر واحد فقط. أول اصطلاح باللغة الإنجليزية اللي هو breaks the bank. طبعا الترجمة الحرفية اللي هو معناها يكسر البنك. ده معنى الاصطلاح ده، يكسر البنك أو breaks the bank، مش معناها واحد يروح يكسر بنك، لا، معناها spending all one's money or exceeding financial limits. لما واحد ينفق كل الأموال بتاعته ويتعدى الحدود المالية بتاعته، يبقى هو ده في الحالة دي he breaks the bank. أو he broke the bank، هو كسر البنك في الحالة دي، يعني صرف أكتر مما يمتلك من الأموال. بدأ أول اصطلاح، اصطلاح يعني ظريف، breaks the bank معناها spend all the money that he or she has. أوكي؟ طيب، دي أول اصطلاح. تاني اصطلاح laughing all the way to the bank. الترجمة الحرفية يفضل يضحك طول الطريق وهو رايح البنك. معنى إيه الاصطلاح ده؟ معناها feeling satisfied after making a profitable deal or investment. يعني معناه ان هو عمل صفقة مربحة وبالتالي يشعر بالرضا عشان هذه الصفقة. يعني الموضوع مش ان واحد ماشي يضحك في الشارع لحد ما يوصل للبنك، لا، معناها ان هو قام بعمل صفحة مربحة وده خلاته يشعر بالرضا والسعادة. طيب في اصطلاح اخر اللي هو كلمة banks on. banks on معناه relying on something or someone confidently expecting positive results. Okay؟ هنا banks on bank مستخدمة كفعل، أما أقول لك banks on يعني زي ما تقول rely on، يعني rely on يعتمد على، banks on إن أنت بتعتمد على شيء يعني مصدر ثقة بالنسبة لك. Okay؟ وأنت تكون واثق من النتيجة. Yes, expecting positive results، يعني متوقع النتيجة تكون إيجابية. يعني ده معناه بانكس اون، الناس بتعتمد على البنوك وبتثق في اداء البنوك، ده المعنى يعني. طيب اصطلاح اخر run on the bank، يعني ايه run on the bank؟ معناه a situation where many clients withdraw their funds simultaneously due to fear of the bank's collapse. ده بيحصل لو حصل انهيار في القطاع المصرفي او في احد البنوك تحديدا، ان مثلا نتيجة أخطاء متكررة البنك ده معرض للإفلاس أو معرض للانهيار المالي، فبيحصل run on the bank. run on the bank الناس تجري على البنك تسحب كل أموالها، ويعني العملاء دي كلها بتسحب بشكل simultaneously، يعني في ذات الوقت. تمام، ده معناه خلاص إن البنك كده كده أصلا خسران. يعني يبقى run on the bank معناها when many clients withdraw their money from the bank simultaneously.
لما عملاء كتيرة جدا أو كل العملاء تقريبا بيسحبوا أموالهم من البنك في ذات الوقت نتيجة عدم الثقة في هذا البنك، يبقى ده اسمه run on the bank. طيب يعني اصطلاح آخر في مجال البنوك اللي هو رقم 5 cash cows reliable sources of steady income for banks often through high interest loans or stable investment. cash cow يعني المعنى الحرفي اللي هي معناها البقرة أو الأبقار اللي هي بتجيب لك كاش، بتجيب لك يعني فلوس كاش يعني. فهي الموضوع مش بيتكلم على أبقار يعني بتدي لك فلوس كاش ولا بتاع، هي الفكرة كلها إن أنت بيبقى عندك مصدر ثابت لدخل أو لفلوس كاش تجي لك بحيث يبقى عندك financial stability، ده معنى كاش كاو. أوكي؟ مثلا البنوك بتحصل على ذلك عن طريق high interest loans اللي هي القروض عالية الايه؟ الانترست عالية الفائدة على سبيل المثال، أو stable investments أو اللي هي إن البنك بيعمل استثمارات stable يعني مستقرة مضمونة الربح، فده بالنسبة للبنك تعتبر cash cow مصدر للربح أو مصدر ل يعني الكاش أو الأموال اللي هي بتتدفق إلى البنك. وطبعا cash cow ده مش للبنك بس، لأي حد يعني، ممكن واحد يقول لك I have two sources of cash cows، عندي فكرتين للحصول على الأموال، واحد مثلا بيبقى عنده الدخل بتاعه سواء هو يعني employee موظف في جهة معينة وبيعمل بيزنس تاني في شيء معين، فالبيزنس ده والراتب بتاعه دول يعتبروا ده كاش كاو بالنسبة له. يعني مثلا واحد بيأجر مثلا محل على سبيل المثال وبيحصل منه على أموال، وهو في ذات الوقت موظف وبيحصل على راتب، فده يعتبره two cash cow sources for him، مصدرين يعني للدخل بالنسبة له، ده المعنى يعني. cash cow يعني مصدر دخل للشخص، ويكون هذا المصدر ثابت وreliable يعتمد عليه. طيب مثال آخر اللي هو money talks، طبعا معروفة يعني المال يتحدث حتى بالعربي. اوكي، money talks معناها the idea that money has a strong influence or power in decisions or actions. اوكي، يعني المال يتحدث بمعنى ان المال له تأثير قوي للقيام مثلا ببزنس معين او لانهاء صفقات معينة الى اخره. اوكي، ده معنى كاش، ده معنى money talks. طبعا الاموال مش هتتحدث فعليا ان الفلوس تتكلم، لا، هو الاصطلاح ده معناه in English وحتى في لغات اخرى money talks معناها للمال تأثير في انهاء الصفقات او في عمل الأشياء. يعني أنت لو عايز تعمل مشروع وعندك رأس المال الكافي يبقى خلاص هتعمل هذا المشروع. If you are short of money، لو أنت ما فيش معاك الأموال الكافية خلاص يبقى مش هتعرف تعمل حاجة، يعني ممكن ما تقدرش تقنع غيرك حتى لو كان الموضوع feasible، لو عامل feasibility study أو دراسة جدوى وإن الموضوع ده ناجح بس هو مش عايز يعمل الموضوع. If you have the money خلاص يبقى في الحالة دي money talks خلاص، لكن لو انت ما معكش الاموال اللازمه ففي الحاله دي ممكن تجد صعوبه في تنفيذ الافكار اللي في ذهنك حتى لو كان دراسات الجدوى بتاعتها ناجحه يعني. طيب مثال اخر على احد الاصطلاحات اللي هو رقم 7 deposit their trust، معناها placing confidence and hope in a bank's ability to secure and grow their savings. اوكي، انت دلوقتي deposit اللي هو الايداع اللي انت بتعمله، لما اقول انت بتدع ثقتك مش الاموال بس، ده اصطلاح معناه ان انت واثق ان البنك ده هي يعني هيخلي اموالك او المدخرات بتاعتك تنمو بشكل مستقر وبشكل سكيور يعني امن، ده معنى ديبوزيت ذير تراست. المفروض الناس بتروح تعمل ديبوزيت ذير ماني، تمام، انت بتودع اموالك مش بتودع الثقه، لكن هو ديبوزيت ذير تراست ده اصطلاح معناه الناس واثقه في اداء هذا البنك. اوكي، طيب مثال اخر على احد الاصطلاحات المشهوره في مجال البنوك يقول لك ايه overdrawn. الاصطلاح overdrawn معناها withdrawing more money than what is available in one's account leading to penalties، ان انت لو بتسحب اكتر مما هو موجود في الرصيد بتاعك مثلا عن طريق بطاقه ائتمان او غيره فده بيؤدي الى penalties او عقوبات، تمام، طالما انت ما عندكش ما يغطي الحاجة اللي انت سحبتها اصلا، يعني اللي موجود اصلا في حسابك اقل مما سحبت، تمام، فالحالة ديت يبقى انت overdrawn يعني سحبت اكتر مما موجود في الحساب بتاعك.
طيب مثال آخر اللي هو رقم 9، رقم 9 اللي هو اصطلاح في مجال البنوك، يعني يقول لك إيه hedge their bets. hedge their bet يعني رهان، وhedge يعني يحاول يخبي أو يوارب يعني في الرهان بتاعه. معناه إيه؟ diversify investments. دي مش معناه إن أنت بتراهن وتخبي الرهان أو لا، هو معنى أنا بشرح لك المعنى الحرفي، لكن المعنى المقصود diversifying investments to reduce the risk of loss. معناه ان انت بتنوع الاستثمارات بتاعتك عشان تقلل من خطر ان انت اللوس، يعني خطر الخساره، بتقلل احتماليه الخساره. يعني ده معنى هيدج ذير بيتس، مش ان انت بتعمل رهان وتخبيه، لا معنى الكلام ان انت تستثمر في اشياء مختلفه، diversifying investments، على اساس تقلل من خطر الخساره. عاشر اصطلاح اللي هو ايه؟ sitting on a gold mine. طبعا حرفيا معناها يجلس على منجم من الذهب، وده ممكن يبقى موجود في لغات اخرى زي اللغه العربيه، نفس الاصطلاح اللي هو بالانجلش موجود في لغات اخرى زي اللغه العربيه. being in possession of a valuable asset or opportunity that can lead to greater financial gain. مش معناها ان انت عندك منجم ذهب فعليا، هو عايز يقول لك ان انت عندك او تمتلك valuable asset، يعني شيء من الأصول اللي هو valuable يعني عالي القيمة أو غالي الثمن، ممكن هو يكون سبب في إن أنت تكسب من الناحية المالية. يعني مثلا واحد عنده عمارة في موقع متميز جدا، فالعمارة دي ممكن هي تتأجر أو تحصل فيها investment، يعني تدر على صاحبها مثلا أموال أو يعني financial gains، مكاسب مالية. أو إن شخص مثلا عنده asset أو أحد الأصول له قيمة عالية، زي مثلا يمتلك على سبيل المثال مثلا أسطول من السيارات المميزة في مجال مثلا transportation، فده ممكن هو يستخدمه في مجال النقل السياحي أو في غيرها من المجالات اللي هي ممكن تؤدي في الآخر إن هي تخلي عنده financial gain أو مكاسب مالية. فإذا الاصطلاح اللي هو دايماً بيستخدم في مجال البنوك لما أقول sitting on a gold mine، يعني الشخص ده يجلس على منجم من الذهب، مش شرط إن هو يكون عنده منجم من الذهب وبيطلع منه ذهب، معناه أي حد عنده أي asset أو أي أصل من الأصول يعتبر ذو قيمة عالية، يقدر يديرها كويس لو حد بيفهم، يعني بحيث ان هي تكون مصدر financial gain او مكسب مالي بالنسبة له. فاذا احنا دلوقتي اول حاجة طلبنا من الذكاء يقول لنا قطعة من 250 كلمة عن مجال البنوك والاعمال البنوك، وازاي ان هي حاجة هامة في المجال المالي. وبعدين طلبنا من الـ AI ان هو يستخدم اصطلاحات يعني دائمة الاستخدام في مجال البنوك، فجاب لنا اصطلاحات كتير، وقلنا له هات لنا 10 اصطلاحات من هذه القطعة اللي انت قلتها واشرح لنا معناها. فقال لنا هذه الاصطلاحات زي break the bank، يعني ايه يكسر البنك، ويعني ايه laughing all the way to the bank، و banks on و run on the bank، cash cow، إلى آخره من الاصطلاحات الشهيرة في مجال البنوك. وهي المعنى طبعا مش معنى حرفي، لكن معنى اصطلاحي زي ما احنا شفنا. تمام، احنا كمان طالما احنا بقى بنتكلم النهارده في مجال الامور الماليه وكده، احنا ممكن نقول هات لنا قطعه من 250 كلمه عن مثلا الستوك اكسشينج، ستوك اكسشينج اللي هي البورصه، واستخدم 10 مصطلحات شائعه في مجال البورصه. اوكي، هقول مثلا رايت 250 words about the stock exchange using as many idioms as possible. واستخدم اصطلاحات، عايز اقول يعني في مجال البورصه، يعني as many stock exchange idioms as possible، عشان يبقى واضح ان احنا عايزين الاصطلاحات دي في مجال البورصه. احنا خدنا قطع عن مجال البنوك والاصطلاحات الشائعه فيها،
احنا دلوقتي بطلبنا منه يكتب قطعه مثلا من 20 22 سطر على البورصه، ويستخدم لنا as many idioms as possible في هذا المجال. فبدأ يكتب اهوت عن البورصه، هنشوف هيكتب ايه، وبعدين زي ما احنا متعودين هنترجمها بالعربي، وايضا هنطلب منه ان هو يترجم لنا هذه الاصطلاحات اللي هي في مجال البورصه، يعني يشرحها لنا كل اصطلاح في سطر زي ما احنا عملنا في القطعه اللي هي الخاصه بالبنوك. جميل، هو كده خلص القطعه، ممكن نطلب منه ان هو يقراها لنا. اوكي، زي ما احنا متعودين اهو يقرا القطعه. The stock exchange is a dynamic arena where fortunes can be made or lost in the blink of an eye. Investors are always on the lookout for the next big bull market, a period when stock prices are rising, which fills them with optimism and the potential for significant profits. Conversely, a bear market, characterized by falling stock prices, often brings about caution and even panic among traders. When stocks are performing well, investors might describe them as high flyers or blue chips, indicating that these stocks are expected to provide reliable and steady returns. However, every trader dreads a market correction, a sudden drop in stock prices that adjusts overvalued stocks back to their fair value. Such corrections can feel like a roller coaster ride, with prices swinging dramatically in a short period. Buy low, sell high is the golden rule that every savvy investor tries to follow, aiming to purchase undervalued stocks and sell them when their prices peak. But not every investment strategy is foolproof. Sometimes, an investor might get caught holding the bag, stuck with worthless stocks after a market downturn. Insider trading, though illegal, is a term often heard referring to the unethical practice of trading stocks based on non-public information. On the other hand, day traders are known for buying and selling stocks within the same trading day, hoping to capitalize on small price movements. The stock exchange thrives on speculation and risk. Investors who play the market are always seeking to strike it rich or avoid going bust. It's a high-stakes game where fortunes can change in a heartbeat, and only the most astute and resilient can consistently come out on top. ممتاز، قال قطعة شيقة جدا عن البورصة والاصطلاحات اللي ترد فيها. احنا ممكن نقول له الاول ترجم القطع دي عشان تبقى واضح للناس لو ما عندوش بعض المعاني الكلمات يعني او الاصطلاحات، نقول translate this text into Arabic. بدأ يترجم النص الأصلي، بيقول لك إن البورصة ساحة ديناميكية ممكن تعمل فيها ثروات في لحظة، أو تضيع فيها ثروات أيضا في غمضة عين. وبعدين قال بقى بعض الاصطلاحات اللي هو كلمة بول ماركت. بول هنا معناها ثور، المعنى الحرفي يعني، بس معناها السوق الصاعد، لما يكون في السوق فيه يعني مجال للربح الكتير أو كلام زي كده. وعكسه بيسموها بير ماركت، لما يكون اللي هو سوق الدب. ده الترجمه الحرفيه، لكن معناها ان هي يكون فيها السوق الهابط، يعني هيكون في انخفاض في اسعار الاسهم وممكن يحصل فيه خساره للناس اللي هي عندهم اسهم في هذا السوق يعني. وطبعا بدا يترجم بقيه القطعه، فالناس ممكن تقراها عشان تعرف بقيه التفاصيل. احنا بقى هنقول له give 10 examples of stock exchange idioms. هات لنا الايديومز اللي هي الاصطلاحات المستخدمة في مجال الستوك اكسشينج from the text، من النص ده. explaining each in one line، تمام، واشرح المعنى بتاعها في سطر واحد.
زي ما قلنا اشهر حاجه في مجال البورصه اللي هي الاصطلاح بول ماركت، اللي هو السوق الصاعد. الترجمه الحرفيه طبعا اللي هو سوق البول. بول معناها الثور او الثور، ده مش معناه ان هو ثيران وبيبيعوا ثيران ويشتروا ثيران، لا هو معناها a period of rising stock prices. في كده بيجي زي يقول لك هوجه كده بيبقى فيها ارتفاع في اسعار الاسهم في السوق، وده بيبقى فيه الناس عندها امل او اوبتيميزم، يعني تفاؤل ان هي هتحقق مكاسب كبيره. يعني انت عندك اسهم في شركه معينه والاسهم دي طلع عليها الايه السعر، فده بيسموها بول ماركت، يعني سوق صاعد. يعني عكس البول ماركت بيسموه بير ماركت، طبعا الترجمه الحرفيه سوق الدببه، مش معناه ان هو سوق بيبيعوا دببه ويشتروها، لا معناه ما يكون السوق في فتره هبوط، وان a period of falling stock prices، زي ما كان في بول ماركت ويبقى في ارتفاع في اسعار الاسهم، لا البير ماركت بيبقى يكون في انخفاض في اسعار الاسهم، وفي الحاله دي بيسبب طبعا ايه بانيك، يعني ذعر للناس اللي عندها اسهم يعني قيمتها بتقل. يعني هاي فلايرز او بلو تشيبس بتبقى معناها الاثنين ستوكس ذات ار بيرفورمينج اكسبشنلي ويل، يعني اسهم بيبقى ادائها كويس جدا، are expected to continue doing so، ويكون متوقع ان ادائها يكون اداء مميز او يعني تؤدي لربح مالكيها يعني. والبلو تشيبس برضو معناها reliable and well established stocks that provide steady returns، يعني اسهم يعني متماسكه وريلايبل ويعتمد عليها وبيجيب للمالكي هذه الاسهم steady returns، يعني عوائد ثابته، يعني دايما فيها ربح يعني. فبلو تشيبس او هاي فلايرز الاثنين تقريبا نفس المعنى، معناها اسهم مربحه وفيها استابيليتي، يعني فيها استقرار. في كمان فايف يقول لك ماركت كوركشن، ماركت كوركشن تصحيح السوق، معناها a sudden drop in stock prices، معناها هبوط مفاجئ في اسعار الاسهم to adjust overvalued stocks to their fair value. وده بيحصل فيه تعديل لبعض الاسهم اللي هي يعني مقيمه بقيمه اكبر من قيمتها الفعليه عشان توصل لقيمتها الفعليه، ده اسمه ماركت كوركشن. بس الماركت كوركشن بقى بيجي مع احيانا مع ناس هي عنده اسهم كانت قيمتها كبيره وبعدين قلت، فده ممكن يؤثر سلبا على بعض المستثمرين الموجودين في البورصه يعني. رولر كوستر رايد، طبعا رولر كوستر اللي هي المعروفه اللي هي اللي في الالعاب، اللي انت بتروح يعني تبقى رولر كوستر، اللي انت بتنزل وتطلع تنزل وتطلع في الالعاب زي الالعاب الاطفال والكبار في الملاهي يعني. فكلمه رولر كوستر بقى رايد معناها describes dramatic and rapid swings in stock prices، يعني لما يكون عندك اسهم شويه يطلع السعر السهم وشويه ينزل سعر السهم، طالع نازل، فده حاجه ما فيش فيها stability، ما فيش فيها استقرار، فده بيسموها رولر كوستر رايد، يعني فيها ممكن مكاسب بسرعه وفيها خسران او خساره بسرعه. يعني تعبير اخر في مجال الستوك اكسشينج او البورصه يقول لك باي لو سيل هاي، اشتري بسعر قليل وبيع بسعر كبير، معناها ذا ستراتيجي اوف purchasing اندر فاليود ستوكس اند سيلينج ذيم وين ذير برايسز انكريس، يعني بعض المستثمرين يشتري اسهم قيمتها قليله في فتره معينه او اندر فاليود، اصلا هي بتبقى مقيمه باقل من قيمتها الفعليه، وبعدين يستنى لحد ما يبيع بسعر اعلى شويه لما الاسعار بتزيد يعني بتاعت هذه الاسهم، فده بيسموها باي لو سيل هاي. التعبير اخر اللي هو رقم 8 هولدنج ذا باج، يمسك الشنطه، معناها being stuck with worthless stocks. واحد مصمم على ولازق في اسهم ما هياش مكسبه او مربحه يعني. After a market downturn، لما حصل مشكله في السوق هو متمسك ببعض الاسهم بس هي worthless يعني ملهاش قيمه يعني. ده معناه holding the bag. فده اصطلاح يعني مش كويس في مجال البورصه يعني. 9 يقول لك insider trading معناه the illegal practice. insider معناه واحد عارف الاخبار وعارف كل حاجه يعني. ده معنى كلمة انسايدر، مش حد غريب، واحد في المجال عارف في محيط يعني الحاجة اللي شغال فيها. ده الاصطلاح ده مش معناه كده بقى، معناه illegal practice of trading stocks based on confidential non-public information،
واحد بيتعامل مع الاسهم بناء على معلومات سريه ما هياش معلنه للناس كلها. فاذا هو بيتاجر بشكل الليجل، بشكل غير قانوني، ده معنى الاصطلاح، مش معناه ان هو انسايدر ويعني واحد مطلع كده وعارف الاخبار وان الناس كلها عارفه زي ما هو عارف. لا، هو الاصطلاح معناه ان واحد بيتاجر في الاسهم او بيتعامل في الاسهم بيعا وشراء بناء على معلومات مش متاحه للناس كلها. يبقى اذا هذا الليجل، شيء غير قانوني يعني. اخر اصطلاح داي تريدرز، يعني ناس بتتاجر في النهار بس، ده المعنى الحرفي. معناه investors who buy and sell stocks within the same trading day to capitalize on small price movements. يعني ناس بتشتري وتبيع في يوم واحد فعلا، يعني في فترة بسيطة، عشان يعني تعتمد على small price movements، يعني المكسب بتاعهم بيجي من تحرك الأسعار البسيط، يعني في مجال يعني في غضون يوم أو أيام أو فترة وجيزة وخلاص على كده. هو عايز إيه؟ المكسب السريع ده وانتهينا، مش عايز بقى يبقى عنده استراتيجية يعني يعمل ايه عشان يكسب على المدى المتوسط او المدى البعيد. لا، هو خلاص هو عارف ان في شوية اسعار بتتحرك في فترة بسيطة، هو كسب شوية في الفترة البسيطة دي سواء حرفيا يوم او اتنين او اسبوع وخلاص، وبعدين يشوف حاجة تانية يعملها الى اخره. فدي كلها اصطلاحات مفيدة جدا في مجال البورصة. اللي عايز يتعلم الانجليش فور بانكينج او انجليش فور ستوك اكسشينج، الذكاء الاصطناعي ساعدنا النهارده في هذا المجال، جاب لنا قطعتين، الاثنين قطع شيقه جدا في مجال البنوك وفي مجال البورصه، وكل قطعه جاب لنا فيها 10 مصطلحات، واحده في مجال البنوك والثانيه في مجال البورصه باللغه الانجليزيه طبعا. المهتم ان هو يعرف يعني انجلش فور بانكينج او انجلش فور ستوك اكسشينج، دي فرصة طيبة ان هو يتعامل مع الذكاء الاصطناعي وان هو يعرف هذه المصطلحات ان انجلش. فتابعونا ان شاء الله في الفيديوهات القادمة، هنجيب افكار اخرى ازاي انك تستخدم الذكاء الاصطناعي لتحسين لغتك الانجليزية في مجالات مختلفة. والنهاردة كنا بنشوف في مجال البنوك ومجال البورصة. Thank you and I will see you in the next one.